بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہے۔ اڄ پورے پاکستان کوں یوم پاکستان دے اتے مبارکباد ݙیساں۔ اے او وطن ہے جیندا تصور علامہ اقبال نے پیش کیتا ہا، قائد اعظم نے اپݨی محنت کر کے علیحدہ ملک حاصل کیتا ہا، اور اڄ اساں ایندے وچ آزادانہ ٹر پھر سڳدوں، اپݨے عبادتاں کر سڳدوں، کم کاروبار کر سڳدوں۔ وطن دی اہمیت اوں کنے پچھو جیڑھا وطن کنے ٻاہر پرائے وطن وچ ودے تے اونکوں کنے کنے مشکلات دا سامݨا کرݨا پوندے، تے او تہاکوں ݙس سڳسی کہ آزاد وطن یا اپݨا وطن کیا ہوندے۔ اساں چھوٹے ہاسے، پڑھدے ہاسے، نصاب دے کتابیں دے وچ لکھیا کھڑا ہوندا کہ پاکستان دا خواب علامہ اقبال نے ݙٹھا ہا۔ ہݨ لفظ خواب جیڑھا ہے، ایندی ڈیفینیشن اے ہے کہ علامہ اقبال نے ہک تصور بنیادی طور تے پیش کیتا ہا کہ او علاقے جتھاں مسلماناں دی اکثریت ہے، انہیں کوں ہک علیحدہ ملک بݨایا ونڄے تاکہ او اپݨے کلچر اور ثقافت، مذہبی رسومات آزادانہ منا سڳن۔ اینکوں منٹو پارک جیڑھا ہا لاہور دے وچ، ہݨ جینکوں جتھاں مینار پاکستان بݨا ݙتا ڳئے، اونکوں مینار پاکستان دا ناں ݙتا ڳئے، اور ہیں جاہ دے اتے آل انڈیا مسلم لیگ دا اجلاس تھیا ہا، 22 کنوں 24 مارچ 1940 دے وچ۔ اتھاں ہک قرارداد ایہا پیش کیتی ڳئی ہے کہ او جنہیں دے وچ ہک خاص تہذیب دے لوگیں دی یا ہک خاص مذہب مسلک دے لوگیں دی اکثریت ہے، انہیں دی حد بندی کر کے انہیں دی تقسیم کر ݙتی ونڄے تے جیڑھا ہے اونکوں علیحدہ یعنی کہ ہک انہیں کوں تشخص ݙتا ونڄے۔ مزے دی ڳالھ ہے کہ اوں قرارداد دے وچ لفظ پاکستان دا کوئی ذکر کائنا ہا۔ اے جیڑھا ہے اپریل 1946 دے وچ، جینکوں قرارداد دہلی وی آہدن، اوندے وچ ناں پیش کیتا ڳیا کہ اے جیڑھا اساں ملک آہدے پیوں، علیحدہ خطہ آہدے پیوں، ایندا ناں پاکستان رکھیا ونڄے، یعنی پاک لوگیں دی سرزمین۔ تے قائد اعظم رحمت اللہ علیہ اور ٻئے ٻہوں سارے لوگیں دی جدوجہد دے نال پاکستان برصغیر تقسیم تھیا اور پاکستان دنیا دے نقشے دے اتے ابھریا۔ اے اسلامی ریاست، ایندے وچ رہݨ والے لوگ، او جیڑھا ہے اپݨا اڄ آزادانہ اپݨے کاروبار کریندن، اپݨی مذہبی رسومات کوں ادا کریندن اور چل پھر سڳدن۔ ہݨ میں اے ݙٹھے، تساں وی اکثر ݙٹھا ہوسی کہ ٻال گھر کھڑے ہوندن، انہیں کوں سکول کنے چھٹی ہوندی ہے، انہیں کوں یوم اقبال یا ٻیاں کوئی چھٹیاں وی ہوون، انہیں کوں پتہ کائنی ہوندا۔ اڄ سکول کوں چھٹی ہے، اے پتہ کائنی کیڑھی شے دی چھٹی ہے۔ میں اے انتہائی اہم سمجھینداں کہ تساں اپݨے ٻالیں کوں سوجھ بوجھ ݙیو، انہیں کوں ٻلہا کریں ݙسو، ابا اڄ کیندی چھٹی ہے تہاکوں؟ بنیادی طور دے اتے کیڑھی چیز دی چھٹی ہے، کیا تھیا ہا، کیویں تھیا ہا، انہیں کوں علم ہووݨا چاہیدا ہے۔ اے علم تساں شفٹ کرݨے انہیں دے وچ۔ ٻال جیڑھے ہن، انہیں کوں 2 منٹ ٻلہا کے انہیں کوں ݙس ݙتا کرو۔ بہرحال، اپݨا ملک اپݨا ہوندے۔ کشمیریاں کنے پچھو، فلسطینیاں کنے پچھو، آزاد ملک کیا ہوندے؟ ولا تہاکوں پتہ لڳسی کہ جئیں بندے تہاکوں آزاد وطن دی یا پاکستان دی مبارکباد ݙتی ہے، او کتنی وݙی خوشی دی ڳالھ ہے۔ اللہ ساݙے پاکستان کوں تا قیامت سلامت رکھے۔ ایندے اتے ہر میلی اکھ جیڑھی اٹھے، اللہ کرے او نیست و نابود تھی ونڄے۔ اور اساں بحیثیت پاکستانی اپݨے وطن دی قدر کروں۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔